بسم الله وكفى السلام الله عليكم مدن ايال ايمروين دعالده ادونك ميلول بو ادكا جوكتان كسو دوادا Southern Media Corporation سيرتا كدوغن هشيس كدولد التركيغا اي دولد جبوتي مانتا اي ودا غالين عشر كو ادقي هاي اناغنا فايرس والي اه ايا نوغو سعودا هادالك لما اقلا سيراها ان لصوبان ديغو مركلا اي لمر لباد dhageystayaasha iyo iyo daawadayaasha qiimaha iyo qarada weyn lahaw meel walba adduunyada ka joogtaan gacmo furan ku soo dhawaada waxaan rajaynayaa hadda waad imaqlaysaan fayraskii la igu soo tuuray oo xoog badan waa ka saaray oo codka ii diiday inaan markayse aan idin soo gaarsiiyo su'aalo fara badan ayay isweydiinayaan ama aad isweydiinaysaan dhageystayaal daawadayaal maalintii shalay ahayd mar hadii Soomaaliya iyo Turkiya heshiis amni oo badda ay wada galeen iyo tababaro ciidan isla saacada gudahooda in dawladda Djibouti oo madaxweyne uu ka yahay Geele oo lagu naxanto in Xasan Sheikh Maxamuud ay isku dhow yihiin heshiis inay la gasho dadka xogoo miskaxda qac ayay leedahay sirta ku duugan maxay tahay Djibouti maxay heshiis ula doonatay Turkiya siday rabtaa ما وضدي نبضي نول بيقادي جبوتي يدنا وفرماجي إيه كرالي نغطي إيه فأدي ياسين مسمى أهن شاكدو إيه كدوان تحي مركا هدو دي وحبا إيه دافي هده هنا عن جلدا هورصدا هدو يان لعي القبين مركا صومالي وحان ربائنا عن أشاق مركا وغو الرئيسا لبا قضب مصبي حينك للي هاي يا حسن شيخ محمود وأول كهشي إير سمالي هدا دقال كودو وارنب ديل ديل ماهن سيدا ميكروفون كا موسى وصو قاطي واكنب وحين تمادي كدب مركي هشيس اي ودا غلين سومالي اي تركيا اوكي انك باريس بان سميني باريس تان سميني وحاوي heshiiskii shalay toole Soomaaliya baarlamaankeeda uu meel mariyay waxa uu yahay baarlamaanka aanay akhrin ay meel mariyeen waxa uu yahay ayaan ogaaneynaa ayaan soo ogaanay horta heshiiskaasi isaga ah heshiis Xasan Sheikh Maxamuud uu doonayo ma ahan waana heshiis Soomaaliya guul u ah dabwe heshiiska baarlamaanka soo wadambiile iyagu waa loo keenay ma aysan akhrin gacantana way u taageen waxay dambiilo ku yihiin waxay san akhrinin mar walba in loo keeno gudaafad ay noqdaan oo macnihi gacanta u taagaan dambi bay ka galeen shacabka Soomaaliyeed ayna ka galayaan ama heshiiskan Xasan uu ka weeyahay arintan waxa wadata NATO NATO waxa hoggaaminaya dawladda Mareykanka ciidanka ugu badan Mareykan baa leh kan labaadna waxa iska leh jamhuuriyadda Turkiya wadamo fara badan oo Yurubna way ka mid yihiin gaashaanbuurta NATO awoodihii jiray adduunka waarsa in NATO-na maantay NATO gacan sareysa waa ururka ugu xoogga badan oo ciidan ahaan istaraatiijiyad ahaan military ahaan macnihii dhaqaale ahaan ugu awoodda badan waa Ilaahay baa awood leh marka horta arintan Xasan Sheikh Maxamuud way ka weynayd mana ahaan rabitaankiisana ma ahayn laakiin wuu ku qasbanaa one point internationalka wata midda labaad turkiga inuu meeshaas yimaado adduunyada keentay NATO keensatay tan saddexaad Xasan Sheikh Maxamuud Xasan dhabahan hadda uu maray guushan maanta Soomaali u soo hoyatay bani aadamku wuu isxaqiraa waa guushii wadadii brogaraamkii jidkii uu falay maxamed cabdillaahi farmaajo weey marka horta soomaalidu ilaahay ha ku xamdiso lambar labana ha ku xamdiyaanu ha u mahadnaqaanu maxamed cabdillaahi farmaajo ha yiraahdaanu thank you faadi yaasiin iyo farmaajo waa mahadsantiin dhaha waan ogaahay hadalkaygu dad xaasid ah oo qabyaaladda lafaha ay ka gashay qabyaaladna hadda dal ma difaacdee ma ogola guusha ama libtaas ma ogola soomaalidu waa inay dhahaan
مهد سند فرماجة وإن إدهان مهد سند فأدياسين وإن إدهان أنوكم بأن ما شيء قايو أقول فرماجة فأدياسين معارض بانكو أها أفر سنة شان سنة مركة صوماليدو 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 ورباشا وحي قادي يا مالي جريي مال حن بي قادي صوماليا معني هو يسيد بالطيبة مركة عبد لكن وحانكو عدين يا مانتي بقول كيف بقول إلهي بعدي كرا لكن بدا صوماليا بقول كيف سجاشن يسجال نبيح سجال ويبد بعدي وسيف كسيح ذا سيف وي حسن إسقال لقلا أيها وضدي فرماجو هشيس كان تركيا بوجي وقري هشيس كي وفري فرماجو وف لجكري ويا حسن الشيخ محمود كي أيو قاضي كي بالميل مري مركا اللي يابو حوي حسن وضد أسومرها مركا رنت واسداسي عبد فض إسكما فاني أنا مريحان ماهي دارود ماهي هويين ماهي بعش الشنادن ماهي فادي ياسين ودم وداك فرماجنا ودارود أنا قد دي لي مريفلانا لكن ورباهين توائن لقرن شاقة أرتا صوماليدو إلهي هوما نقانو خطر بي قلين لولك معنيه إلهي فولك هو ديغان هاو سجودانو بعد الله فرماجو إيه فادي ياسين ومهتسان تاير نحانو تالذي اقود دن بيسي فادي ياسين او صوقري حسن او سيناي او لهي معارض إيه محافظ متاقني بدين إيه حدودين وإنا ندفاع عنا او فادي ياسين قار هوية سياسين تود اي كو عيني ينبره بلشدة عبد الكريم حسين قولت ايو وحاوية تالذي وحا كجرتي وروضموا وين سيدة تركيا ايها الديارة وبدن دفاعي كرا حسنو مدح ويني تيبا لقاتيه هشيس كان فرمان جهر اقري هذا بردبا صدان قادني قيلي محور ربا يساك قيلي هشيس و تركيا لقلي هشيس كا تركيا ولقلي وان نوعي وكوشاقي هشيس كا هشيسك بارلمان كان أميل مريي دنبي بي قلان إيهو ما إيسان أخرينيني إلا وحول بو الله كان إني إسكان مريان ما إني أخريان واحد لكن مركان دبقالكو سميني وهشيسك فرماجة وبلابي أرنتنا حسن ويكوين تاي مركان كو حلين انترناشنال كمينيتي ناتا وضطا تركي غنا والله صدري بدهان إي حيبهان سيداسي أوغيد هشيسك وامد قول واصومالي ذا بدي بدبادين اهي قيل لي مرك قيل لي إساقونا ما هشيس بدأت بو لقلي تركيا مايا لما قلين هشيس وحو لقلي عيدا ما إن لو تببرو أو تركيا أي عيدا ما أتببرتو بعدما تركيا ناتا اي تهي عيدما التوبر في عنا اي صوص عرتو حال سويدين دون تا قيل اي تركي صوتي مرهورة كالتاقين محو قيل اي او هير يوروب اي تشاينا اي جابان ودقن اي مرايكن صاليق يكولي تركي محو كربا صوتي عيدن تركي يقول التوبر اولي محي تهي سواش اي سويدين اي ساعد جوابت يدواتن مركب تركيدا اي لادهي او اد اوين حمر ايو ايمان دونا حيبتا وحان كالقاضينا بد وين اي حيبتا كالقاضينا بد وين وحا مرايا مراكيبتا الدونك خبيسا ناتا اي لبركو كتاي ايا الالنا ايا حوتين تا ايو برعد بدين دا ايو كإلالين آي إلان بدان وي بلاران تاي أنه لكن ماركي سحيبهن وي يوحا لإسكو هيستي سومان أنو ورورينه برعاد بدايت الدايتهي هدايتهي إتوبيا إني قادة تدايتهي كيني إني قادة تدايتهي ودامد الدرسكا هدبا بدا وين وحا فرنية الدوية ده مراكيبتو ده
لكن حبهن صوماليا تركيا وحل سارية هي حبهن إنه إلاني أنا لو بسوي حد قد بني هشيز كسيدا سوري جاي مركب وحو إيمان دونا مقدشو هذا بقاعد قد جيسو مقدشو مركب إيمان دونا مركب كاسي مقدشة إيمان آية وحو إلالين دونا حيبت مقدشو إلا سلك كينيا لامو كسمايو هنين جسيرة ده ماركيسة كسمايو جبده هوسه كو حيران بدا وحان او لن مركب كاسا مسؤول كا او تركدو لدا اسلام مركب كاسي ده مركب كمعنيه ده عيدمو وتصوماني مراكب كلا اسلام مركب كاسي وحو مسؤول كي هاي مقدشو تو قردفو مال ليرا قردفو وحو كتالا بري سوا خرون باد دقن ماركيس معنيه يمن ويودو ده دانا خلدانين بيهاسي وحاكو شقاله مركب كمقدشة إيمان هاي سلقي سوا ماشاس ماشا لغا حاجة حيبت مقدشة إيمان انتنا إلائي كينيا ران كان إلائيو قردفو بري بوساسو قرعت هوبيو مركب كاسي أيا قابل سن دادك هال مركب مركان دهو فهمك اسكو بيد ماهن مركبك ديارة دا حمبارسن ووين وحكومة يا مراكيب كلا الله شقيه نيسا لكن سلق بو نقن انا سيدا افهم تدواي ها افهم من هالمركب او ميل فردية او اساقو حاجة فردية انتنا الى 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 ايكاية ماهن لكن سلقه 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 الان موقتاي عيدا مركو ميل فريسان ايو لولك حتى واينو سلقه يا شاه قضب كاسي وافهمت درون يكو إلى لنا يان مراكيب يشغل هذا يجا يقعد هول ملتري واي مركب كلا واحد جنا السجنة تيجي دونا حياة جيبوتي وهل كاسي شوير بونت ماشى اللي يدا دو أف جرملك ماشى مارك يسي أن ربنا إنا تعبانه مركب كان حياة جيبوتي تيجي دونا السجنة وحو إلى لين دونا إلا إيو سيلا لوك هاي بربرة وحكو صحيري دونا حيس إيو ميل إلا إيو قردبو أيوكو صحيري دونا حرطة صوماليا لوضع سي مركب أيا إلا لين إيسا وتركدو اللي ده